2009 ءَ برجم دارگ بیت۔ ایشی ءِ دارگ ءِ یک مستریں وجہ ریاست ءِ نیمگا چہ بلوچانی گنا تعصب، ریاست ءِ نیمگا چہ بلوچ ءِ بچانا بیگواہ کنگ، آیانی تعلیمی حق زورگ بیگ، آیانی سرزمین ءِ وسائلاں زیرگ بیگ، اے درستانی خلاف ءَ، اے درستانی مخالفت ءَ، درستاں چہ بہترین گپ کہ بی ایس او ءِ نیمگا چہ ہمے بیت کہ وتی کلچر ءَ بدار، بلے وتی کلچر ءَ پہ ہمے یکیں روچ ءَ مدار، وتی کلچر ءَ سال ءِ 12 ماہ ءَ بدار، وتی کلچر ءَ ہمک روچ ءَ بدار۔ نوں ما دستبندی کناں بلوچ یکجہتی کمیٹی ءِ سینئر ممبر لالا وہاب ءَ کہ بیائے اے بلوچ دود ءُ ربیدگ ءِ روچ ءَ بیگواہیں بچانی کہ فیملی ہمے نشتگ، بیگواہیں کماشانی کہ ہمے فیملی نشتگاں، آیاں گوں وتی اظہار یکجہتی ءَ بکن۔ مروچی کہ اے ریلی ءِ توکا شریک بوتگیں منی گواراں، منی ماتاں، منی چکاں، انچو کہ بلوچ کلچر ڈے ءِ حوالہ ءَ چہ مرچی بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگا چہ اے ریلی کشگ بوتا، آرٹ کونسل ءَ چہ پریس کلب ءَ۔ مئی ریلی کشگ ءِ مول ءُ مراد ہمے بوتگا کہ ما وتی بلوچ قوم ءَ اے پیغام بدیں کہ بلوچ کلچر ءِ روچ ءَ ناچ ءُ گانا مئی کلچر نہ ایں۔ مئی کلچر بلوچ ءِ دود ءُ ربیدگ ءِ، اور دود ءُ ربیدگ ءِ چہ زانگ لوٹی کہ مئی مرچی کہ مات ءُ گواراں پریس کلبانی دیما نشتگاں، احتجاج کنگ ءَ، وتی گار بوتگیں مخلوق ءِ واستہ، وتی براتانی واستہ، وتی کماشانی واستہ، وتی چکانی واستہ۔ تو وقتے کہ یک قومے آ انچو پدردے، گڑا آ قوم ءِ سرا بایدے کہ آ وتی روچ ءَ ہما مات گوارانی گون ءَ اظہار یکجہتی بکاں کہ آیانی دوستیں عزیزیں برات ءُ گوار ءُ کماش کہ گار ءُ بیگواہ اَنت۔ اور دومی نیمگا اے ریاست مئی ہمے گار ءُ بیگواہ بوتگیں بازیں مزک شدہ لاش بھی مارا داتگا۔ اور مئی اے پدردی کہ روچ بہ روچ گیشتر بیانے۔ انی باز روچ نہ گوستا کہ حیات بلوچ شہید کنگ بوت۔ برمش ءِ مات کلثوم شہید کنگ بوت۔ انچو ملک ناز شہید کنگ بوت۔ او انی چیزے روچ پیسرا مئی بانکیں گوار بی ایس او آزاد ءِ چیئرمین کریمہ بلوچ ءَ کینیڈا ءَ شہید کنگ بوت۔ تو اے شہیدان کہ جو وتی سرزمین ءِ واستہ وتی خون ءَ دئیگ ءَ، تو مارا باید ایں کہ ما وتی دود ءُ ربیدگانا و اظہار یکجہتی ءَ ہمے خون ءِ گونا بکنیں او ہمشانی گونا اظہار یکجہتی بکنیں اور وتی ماتیں وطن ءِ آجوئی واسطہ وتی جہد ءَ دیما بریں۔ و اے بلوچ یکجہتی کمیٹی نیمگا چہ مروچیگیں روچا ما درئی مسنگ پرسنانی واسطہ یک برے پدا اے ریاست ءِ، ظالم ریاست ءِ حکمراناں چہ مطالبہ کنیں کہ مئی درو گار بوتگیں بیگواہیں مردمانا بازیاب بکناں۔ ما شمئے منت واراں۔ پہ ہوشام ءِ تریت کشان ءِ زردے گم جتیں بولان۔ کپیت بیر ءُ سرپند دمبال ءِ سبزیت سرمگیں بولان۔ نوں ما دعوت دئیں وتی گوار سمی دین محمد ءَ کہ بیائے وتی اظہار خیال ءَ بکن۔ ما منتا گراں شمئے کلیں وتی برات گوہارانی، وتی ہم کوپگانی، خاص طور ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ آئی مروچی ءِ روچ، مروچی ءِ پریس کلب ءِ دیم، پرچا کہ گوستگیں ٹائم ءَ ما ہمے پریس کلب ءِ دیما نندوک بوتگوں، بلے مروچی ءِ روچ دہل و چاپ ءِ گوما، بلوچی پاگ ءِ گوما، ادا ناچ بوتا، دو چاپی بوتا، شعر و دہل و باگل بوتا، بلے بلوچ یکجہتی کمیٹی ءَ بلوچ قوم ءِ کہ ہمے ماس بوتگاں، انوں کہ ایشانی ارس رچوک بوتگاں، ریسنٹلی کہ اسلام آباد ءَ نندوک بوتگاں، کجام حالت ءَ کہ آواں وتی 10 روچ گوازینتا، بگندے ہمے آواں تکلیف مارتگ یا کہ بلوچستان ءَ اچ 20 سال ءَ چہ یا 70 سال ءَ چہ گیشتریں کہ بلوچستان ءِ توکا ہما مردم بیگواہ کنگ بوگایاں یا کہ نسل کشی کنگ بوگائیں، ہمے مارتے و مروچی ہما ماتانی درد ءِ گوما ہمراہ داری کنگا اے جاگہ مرچی مات و گوار ہمراہ کرتگ انت و مروچی اے روانک کشتا۔ ہمے مئے بلوچ کہ استاں مروچی روچا گوں دو چاپی ءِ گوما داراں۔ من آیانا ہمے گوشگ لوٹاں کہ ترا قوم بیتیں، تئی راج زندگ بی، گڑا تو زندگ بئے۔ تئی شناخت زندگ بی، گڑا تو قومے زانگ بئے۔ تئی زبان زندگ بی، گڑا تو قومے زانگ بئے۔ وختے کہ تئی نسل کشی بوگائیں، تئی قوم ءِ نوجوان برگ و بندیگ کنگ بوگایاں، تئی قوم ءِ زالبول، تئی مات، تئی گوہار 10 10 سالانی سرا روڈانی سرا وتی زندگیاں گوازینگایاں، تئی گونڈیں چک روڈانی سرا منی کسانی مزن بوگائیں۔ تو اے قوم ءَ چون یک روچے یا صرف 2 مارچ ءِ توکا بلوچ دود ءُ ربیدگ ءِ روچا دارے؟ منی خیال ءَ ترا ہچ حق نیستیں، ترا ہچ وڑا حق نیستیں کہ تو مروچی ءِ روچا بدار۔ تئی ماس و گہارانی کہ ہمے ارس رچوک بوتگاں یا کہ ہمے تکلیف ءَ اچ گوزگایاں یا کہ ہمے تیوگیں شپا ایشانی ارس دارگ نہ باں، ہمے پریس کلبانی دیما ایشانی ارسانی جوت اتکگاں، ہمے روڈانی سرا ایشانی پادانی تراول حساب نہ بوتگاں، ہمے پریس کلبانی دیما ایشانی کسانی مزن بوتگاں۔ تو اے قوم ءِ گوما چون شاد و آباد بئے، گل بئے، ناچ و دوچاپی دارے؟ من گوشاں، انوں کہ ما ریسنٹلی اسلام آباد ءَ بوتگاں، ما 10، 15 فیملی بوتگاں، ما 10 روچ اسلام آباد پریس کلب ءِ دیما نندوک بوتگاں۔ منی خیال ءَ کلیں شما بلوچ اے چیزا چہ آگاہ بوتگے کہ اودا ایشانی چونیں طریقہ مئے گوما بوتگاں۔ ایشاں مئے ہمراہ چست کرتگاں برتگاں۔ مئے ماس گہاراناں دھمکی دئیگ بوتا، گرفتاری ءِ، مارا تھریٹ کنگ بوتا، مارا اے شپانی نیم ءَ ایشانی لیڈیز پولیس آتکگاں، ایشاں ہما طریقہ ءَ مارا ذہنی ٹارچر کرتا کہ ما اے چیز ءَ سرپداں کہ ما وتی دہیں روچ اودا اسلام آباد پریس کلب ءِ دیما گوازینتگاں۔ مرچی ما ہمے بلوچ ءَ گوشاں کہ تئی شناخت خطرہ ءِ توکا ایں۔ تو مرچی اسلام آباد ءِ توکا وترا بلوچے گوشت نہ کن ئے۔ اگاں تو وترا یک بلوچے گوش ئے گڑا شک ءِ نگاہ ءَ چارگ بئے۔ مرچی ہمے بلوچ تئی زبان ختم بوگا ایں، تو ہمیشرا برکھیں۔ تئی مرچی برات برگ بوگا ایں، تو وتی برات ءَ بدار، تو وتی ماس ءِ گوما ہمراہ داری بکن، تو وتی گہار ءِ گوما ہمکوپگ ببو۔ ترا اے زیب نہ دنت کہ تو وتی مزنیں پاگا بہ بند و بیا ادا ناچ بکن، چاپ بکن، دوچاپی بکن۔ انچو کہ من سمی دین، شما کل سرپد ئے، 12 سال مئے ہمے وتی پت ءِ ڈاکٹر دین محمد ءِ درگیجگا روڈانی سرا گوستگاں۔ اے 12 سال ما یک پتے شوہازا گوازینتا، ایشی توکا نہ ما وتی زند دیستگاں، نہ ما وتی وشی دیستگاں، نہ ما وتی تعلیم داشت کرتا۔ کسانیں عمرا بگر تا مروچی کہ ما یک یونیورسٹی اسٹوڈنٹے بوتگاں، تا روچ مروچی ما ہمے وڑیں یک دربدریں، یک تکلیف دہیں یک زندگی یے گوازینگا ایں۔ ما وشی ءِ جند ءَ نہ زاناں چی یے۔ مرچی تو مہلب ءِ سمی ءِ دردا نہ مارے، تو مرچی سیما ءِ دردا نہ مارے، تو مازیب ءِ دردا نہ مارے، گڑا منی دل ءَ تو بلوچے نہ ئے۔ ترا وتی پاگ ءِ، ترا وتی دوچاپی مروچی ئیں روچا یاد کیت ایں، بلے ترا ہما سیما ءِ ارس یاد نیایاں، ترا مرچی حسیبہ ءِ ہما ارس یاد نیایاں، ترا مرچی حسیبہ ءِ ہما ماس کہ تیوگیں شپا اسلام آباد ءِ روڈانی سرا لرزگا بوتا، تو اگہ یک کس کہ غیرت مندیں بلوچے، گڑا تو مرچی باید ہمائی گوما پادا چست ببو۔ تو اولی سرا وتی غیرت ءَ زندگ بدار۔ تئی غیرت، تئی ننگ، تئی ناموس، تئی گوں بلوچ زالبولا بندوکیں، تئی گوں فرداں بندوکیں، تئی ہمے مرچی ہمراہ، تئی ہمے مرچی براس کہ اودا زندانانی توکا بنداں، تو مرچی ہماوانی گوما بندوک ئے۔ ترا اے مرچی گور نہ دنت کہ تو بیا مرچی روڈانی سرا دوچاپی بکن و تئی ماس و گہار اودا روڈانی سرا گریوگا بہ بنت۔ منا باز وشی بوتا کہ مروچی اے روچا بلوچ یکجہتی کمیٹی ءَ مئے درد ءَ را، تکلیف ءَ را مارتا، مئے گوما، مئے درد ءَ مئے گوما اظہار یکجہتی کنگ ءِ گوما اے روچ ءَ را برجم داشتا۔ و ما امیت کناں اچ کلیں بلوچاں و خاص طور پر کہ بلوچستان ءِ چکا کہ سنگر بوتگاں یا دگہ کہ نامداریں مردم بوتگاں، آواناں ما سوشل میڈیا ءَ دیستا کہ آواں اے روچا گشتا کہ من نیایاں، سیلیبریٹ نہ کناں، مروچی اے روچا بائیکاٹ کرتگ اش۔ ما اے روچا سک باز دل ءِ جہلانکی ءَ آوانی منتا گراں و ما وش بوتگاں کہ مروچی اے روچا بلوچ قوما سد کرتا۔ مروچی ایں بلوچ زی ایں روچا چی شرتر بوتا، مرچی سما کنانے، مرچی آگاہ بوانے۔ بلے من بلوچا گوشاں کہ تانکہ اے مسئلہ حل نہ بوتا، تانکہ شمئے ماس گہار روڈانی سرا ایں، شمارا ہمے وڑ آئیگی، ہمے وڑ مئے گوما ہمکوپگ بوگی۔ بگندے باندا من مباں، بگندے باندا سیما مبی، بلے اے وڑ کہ ما اے مسئلہ ءَ گندگا ایں، جبری گمشدگی ءِ، اے وڑ کہ مارا مظلوم کنگ بوتا، اے وڑ کہ ما، مئے حق گرگ بوتگاں، اے وڑ کہ مئے زندگیانا یک روڈے سرا آیگا مجبور کرتگ ءُ مئے کسانیانا تا مزنی، اے وڑا ما نزاناں اے سلسلہ کدی ختم بیتے، بلے تانکہ اے سلسلہ ہستیں، شما اے مردمانی گوما ہمراہ داری کنتاں و ہمراہ بیتاں۔ لاسٹ ءَ ما دو گپ اردو ءَ گوشگ لوٹاں۔ میں اپنے تمام بھائیوں، دوستوں کا شکریہ ادا کرتی ہوں کہ آج انہوں نے اس موقع پر ہمارا ساتھ دیا، ہمارے اس تکلیف میں شریک ہوئے، چونکہ جو یہ آج جو بلوچ کلچر ڈے ہے، یہاں پر پریس کلب میں پہلے یہاں پر ناچ گانے ہوتے تھے، دوچاپی ہوتی تھی، لیکن آج یہاں پر بلوچ یکجہتی کمیٹی کی طرف سے اس دن کو منایا گیا ہے لاپتہ افراد کے ساتھ یکجہتی میں۔ میں سب کا شکریہ ادا کرتی ہوں۔ بہت شکریہ۔ ما یک گپے گوشیں شمارا، سمی ہم شمارا گوش کہ ما 10 روچ اسلام آباد ءَ مئے گوں چے چے نہ بوتا۔ منا 12 سالے کہ ما ایشانی لٹ ورگا ہوں۔ ہمے چہ لاپتہ افراد اور مسخ شدہ لاشانی باروا گوں من اے چے چے نہ کتا، لیکن ہمارا برداشت کنگی ہے اور برداشت ہما کتگاں اور آئندہ ہم ہما کناں۔ گپ ایش انت کہ زی یک رپورٹے شائع بوتا کمیشن ءِ نیمگا، جسٹس جاوید اقبال ءِ نیمگا کہ ٹوٹل بلوچستان ءَ کہ استے، 500 یا 400 مردم بیگواہ بوتگاں، ایشاں 200 مردم ہما درا کتگاں، باقی کہ استے ہما ایشاں پٹگ آیاں۔ مئے ایشاں گوشگ لوٹی کہ ساریا ہما ترا حال داتاں گوشتاں کہ ہمے بلوچ کہ استے 50,000 ءَ گیش بیگواہ ہاں، لاپتہ ہاں، اور ایشانی 18,000 مردم مسخ شدہ لاش ہمارا ملتا۔ تو چون گوشئے کہ ما 400 یا 500 مردماں؟ ما پدا آرا جواب دا کہ تو بیا گوما، من ترا یک یک بلوچے گسا بریں اور ترا ایشان دئیں کہ ایشانی چکا مردم بیگواہ بوتگاں اور بوگا ایں۔ اور مرچی روچ اسکا تو ہمے مردمان بیگواہ کنگا ایں۔ باقی اے دود و ربیدگ، اے ناچ و گانا ہما نہ پیسرا کتگاں، نہ مرچی کناں، نہ آئندہ کناں۔ ہمے کلچر، ہمے تہذیب، ہمے ثقافت بلوچے کہ استے وتی جاگہ ہیں۔ یکے روچے ناچ و گانا یا پاگے بندگا دود و ربیدگ نہ بی۔ ہما پدا ہم وتی براساں، گواران دستبندی کنی کہ وتی کلچر ءَ پدا شما بزورے، اے پینٹ و پتلون، اے چیاں شما بلے، شما کہ ہستے بلوچے، انچو کہ انڈیا ءِ ذاکر نائک یا چہ یکے سوالے کو کہ دنیا ءِ توکا کجا لباس شریں؟ آ درستانی انگو آنگو چار، گوشی اگہ عزت و کلچر شما گندے، گڑا بلوچ کہ استے اے وقتا گد درستاں دنیا ءِ توکا با عزت و با پردہ ایں۔ تو ہمے دود ربیدگ، دو ہمے کلچر وتی جاگہ ہستے، ایشاں شما مہربانی بکنے، بدل مکنے، نہ پینٹ کنے، نہ پتلون کنے، شمارا اسکولاں نہ ایلن و پرواہ نے، شمارا کالجاں نہ ایلن ہم پرواہ نے، شما اگہ دفتراں نہ ایلن ہم پرواہ نے، لیکن شما وتی کلچرا بدل مکنے۔ تو منی پدا ہم ہمے دستبندی ہے کہ ہما وتی 50,000 مردمے بیگواہانی واسطے ہما جنگ کنگائیں اور دیما ہم ما یہ ارادہ کتا انشاءاللہ تعالی کہ اگر یک مردمے، یک بلوچے ہمیں واپس نہ آتا، مئے جنگا ضرور ایشی گوں چے کنی۔ آرا نئیلیں کہ جب تک کہ مئے یک مردمے واپس نہ آتا، مئے ایشانی دیما اوشتی اور اوشتاتگوں۔ مہربانی و شکریہ۔